بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. قال المؤلف رحمه الله: باب التوبة. وقال: قال العلماء: التوبة واجبة من كل ذنب، فإن كانت المعصية بين العبد وبين الله عز وجل لا تتعلق بحق آدمي فلها ثلاثة شروط، أحدها أن يقلع عن المعصية، والثاني أن يندم على فعلها، والثالث أن يعزم أن لا يعود إليها أبدا، فإن فقد أحد الثلاثة لم تصح توبته. إلى آخر ما قال المؤلف رحمه الله تعالى. نی واجہ عزیز براتاں، ریاض الصالحین ءِ اے سلسلہ شرح ءِ اولیگیں باب اللہ ءِ فضل و کرم ءَ چہ ہلاس بی۔ دومی باب امام صاحب ءَ اے بستہ توبہ ءِ بارہ ءَ، کہ توبہ ءِ بارہ ءَ، توبہ چیا گوشاں اور آئی ءِ شرط و شروط چیا اور آئی ءِ اہمیت اور آئی ءِ فضیلت چی انت۔ تو اے بارہ ءَ، ہنچو کہ واجہ ءِ طریقہ ایں کہ آ پیسر قرآن مجید ءِ آیاتاں کاری اور پدا احادیث کاری۔ اے باب ءِ تہا پیسرا مؤلف رحمۃ اللہ علیہ فرمائنی توبہ۔ توبہ گوشاں عربی لفظے، آئی ءِ معنی ہمشی کہ رجوع کنگ، یعنی بلوچی ہمشی واپس آیگ یا واتر کنگ۔ گناہ ءَ چہ واپس آیگ اور اللہ ءِ اطاعت ءِ نیمگ ءَ روگ۔ گناہ ءَ یلہ کنگ اور اللہ ءِ اطاعت و فرمانبرداری نیمگ ءَ روگ۔ چہ گوشاں توبہ۔ دیما فرمائنی کہ توبہ اے واجب ایں۔ توبہ کنگ اے واجب ایں، یعنی واجب معنی فرض ایں۔ ہر مسلمان ءِ سرا، عاقل و بالغ ءِ، آئی سرا واجب اور ضروری ایں کہ آ توبہ بکن۔ اور اے فرض ایں اور پدا فرض ایں ہنگا دیماتر ہمشی کہ فوراً توبہ بکن۔ حتیٰ کہ بعضی علماء گوشاں کہ اگر گناہ چہ توبہ نہ کو، دیری کو، گڑا ہمے دیری وجہ ہم آ گناہگار بیگا ایں۔ ہمے دیری وجہ ہم آ گناہگار بیگا ایں کہ توبہ یلہ کنگا ایں۔ تو توبہ اے واجب اور ضروری ایں چہ ہر گناہ، ہر معصیت، ہر اللہ ءِ نافرمانی ءَ، اور فوراً بایدیں ببیت۔ اے نہ کہ تو مرچی گناہ کناں، باندا کناں، پوشی کناں، ہفتگی ادا گناہ کناں، پدا رندا توبہ کناں۔ اے ہمینچو دیر توبہ دارے، ہمینچو انسان گناہگار بیگا ایں۔ اور واجب یعنی ضروری ایں۔ دیمترا پدا توبہ ءِ شروط ذکر کتگاں، چونکہ نماز ءِ شرط شروط ءَ، ہمے پیما توبہ ءِ شرط ہستیں، شروط ہستاں کہ اے ڈولا انسان اگر توبہ بکن تو آئی ءِ توبہ اللہ ءِ کرا قابل قبول ایں۔ تو بعض شروطاں تہا سے شرط ادا واجہ ذکر کتا۔ یکے ہمشیں کہ گناہ یلہ کنگ۔ توبہ تئی ہما وقت بی، ہما وقت کہ تو گناہ یلہ بکنے۔ مثلاً گناہ کنگا ئے اور پدا تو گوشے استغفار، استغفر اللہ، استغفر اللہ، گناہ یلہ نہ کتا، ہما وتی دزی تہا ئے، مال ورگ تہا ئے، دھوکہ بازی تہا ئے، اے چیزیں یلہ نہ کنگے اور پدا توبہ کنے، اے توبہ قبول نہ بی۔ توبہ ہما وقت بی کہ تو ہمے گناہ یلہ بکن۔ اے یک شرطے اے۔ دومی شرط ہمشیں یندم علی فعلها، اور مستریں اہمتریں شرط ہمشیں کہ گناہ سرا پشومان بیگ، گناہ سرا پشومان بیگ۔ پشومانی تعلق دلا ایں۔ زبان ءَ کہ شما پشومان آں، پشومانی نہیں، پشومانی تعلق گوں دلا ایں۔ انسان گناہ کنگا شیا پشومان بی۔ ہر وقت کہ پشومان بیت، اور آئی ءَ اے دل ءِ تہا احساس کت، اعتراف کو کہ یک گناہے من کو، اللہ ءِ نافرمانی کو، وتی رب ءِ، وتی خالق ءِ، مالک ءِ ما حکم نزو، شیطان ءَ رد دا، تو اے اعتراف، دل تہا اے پشومانی، اے توبہ اے۔ ہنچو کہ دگہ روایتے ہوں ہستیں، نبی صلی اللہ علیہ وسلم، التوبة، الندم هي التوبة، یا کہ التوبة هي الندم۔ ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ توبہ پشومانی نام اے۔ انسان کہ پشومان بی چہ وتی گناہا، معنی اشیں کہ آئیا توبہ کو۔ مستریں چیز ہمشیں اشی توکا۔ سیمی چیز، آ ہمے پکا ارادہ بکن دلا چے کہ ما اے گناہ نہ کناں۔ پکا ارادہ دل تہا عزم بکن، پختہ ارادہ بکن، پکا کہ اے گناہ ما یلہ کنگا اور اشی نہ کناں۔ اے توبہ نہ گوشی ہنی گناہ یلہ کنگا، اشپی باندا پدا شروع کناں۔ سمجھے نا؟ اے گڑا توبہ نہ۔ توبہ ہما ہیں کہ آ پکا دلا ارادہ بکن کہ اشیا من نہ کناں۔ تو اے توبہ شروط امام صاحب دا ذکر کتگا۔ اور دگہ یک شرطے آ ہمشی کہ اگر گناہ، اے ہما شرطاں کہ اگر گناہ ہنچیں گناہے کہ آ اللہ حق، حقوق اللہ ہیں۔ اگر گناہ تعلق گوں دگہ مردمی یا حقوق العباد ہیں، بندہ حق آئی سر ہستیں گوں، گڑا آئی توکا اے شرط سئیں موجود ہیں۔ اور اشی چہ بعد چارمی چیز ہمشی کہ ہما حق کہ تو زرتا کجا طریقہ ہے، ہمیں حق کا واپس بکن، ہمیں حق کا واپس بکن، نی گڑا تی توبہ ہیں۔ اگر مالے تو زرتا برتا، یہ مالا واپس بکن۔ دزی کتا، راہ پلتا، گاڑی، زراں، چیزاں درو پلتگاں، اشی زراں بایدیں واپس بکن، اشی گاڑی بایدیں واپس بکن، اشی ساماناں واپس بکن۔ دھوکہ یا چہ مال فراڈی کتا، مال دھوکہ داتگ برتا، بایدیں اشیا واپس بکن۔ اگر مالے، اگر عزت تو آئیے بد گوشتا، خراب گوشتا، اشیا آئیے معافی بلوٹ۔ قتل خدا نخواستہ ظلم بتگ، تو ہمیں ظلم آئیے چہ معافی بلوٹ۔ تو اگر بندہ حق استیں، گڑا حق واپس کنگ بایدیں بی۔ یکے غیبت کتا، اے گناہ ہے، گناہ کبیرہ ہے۔ آ خراب گوشتا، آئیے خرابیا گوں ذکر کتا، تو بایدیں آئیا چہ معافی بلوٹ۔ بلے اگر علماء گوشاں، اگر تئی معافی لوٹگا چہ آئی دگہ نقصانی ترا کہتے ہیں، دگہ مصیبت و جنجال مسترین کہ، گڑا تو توبہ و استغفار بکن زیادہ، اور پدا ہمائی باریا شریں گپ بجن۔ پیسرا تو خرابی بیان کتا آئیے، نی گڑا دیوانا آئی واسطہ شریں گپ بجن، تاکہ یہ حق آئیے ادا بہ بی گوں، آئی عزت پدا آئیے شر بہ بی۔ تو ای توبہ شرط و شروط آں۔ ای شرط و شروط آں کہ مختصر آ ذکر کتگاں۔ دگہ یک شرطے کہ آ ہمشیں کہ آ ادا واجہ بیان نہ کتا، حدیث اگرچہ کائیں دیما، بلے شروع بیان نہ کتا، ہمشیں کہ توبہ وقتا توبہ بکا قبول بی۔ توبہ وقت کدی گیں؟ توبہ وقت پچیں، دروازگ پچیں انسان تاں وقتی کہ انسان موت آئیے ہما حلقیں گٹا کہ رسی موت، نی گڑا توبہ نہ بی۔ چدو پیسر توبہ ایں، دروازگ پچیں۔ موت کہ گٹا آتک رست، گندے میں مرگ آیاں، نی تو دیما درستیں آثار ظاہر باں، نی گوشے من پلان گناہ توبہ ایں، توبہ ایں، توبہ استغفار، اے توبہ کار نہ دا۔ چمو واسطہ انسان ترسگ لوٹی، بایدیں کہ آ توبہ بکن۔ چو مبی کہ اچانک مرچاں ہنچیں موت اور ہنچی بیماری کہ اچانک مردم ہچ صحیح نہ ایں، صحیح سلامت ایں، دل بیماری اگے اسپتال داخل بی، بے ہوش بی، گناہ باز کتگا، پدا واپس نیاتک۔ بے ہوشی حالتا پدا شوت۔ سمجھے نا؟ چمو واسطہ انسان بایدیں پیسرا توبہ بکن۔ تو تاکہ موت آئی گٹا سر نہ ایں، توبہ قبول ایں۔ اور یہ اللہ تعالی بلاہیں مہربانی۔ اور دگہ یک وقت آئی ہمشیں، اگر تو زندگ ئے، موت نیتکا بلے قیامت اتک۔ قیامت بلاہیں یک نشانی آ ظاہر بی، چاہیے چہ بعد گڑا توبہ نیستیں۔ آ ہمشی کہ روچ وقتی کہ مغربا در بی۔ ہنی روچ مشرقا در کے، بلے روچ یک زمانگی کیت ایں نزدیکا قیامت ہے، روچ اللہ تعالی حکم داں کہ انگو در میا، ترا اجازت نیست۔ ہما جاگہ کہ ایر شتگ چما نیمگا درا۔ مغربا چہ روچ در کے۔ مردم وپت شپا انتظارا ایں روچے کہ روچ انگو در بیئے، گندگائیں پاد کے سببا روچ مغربا چہ درتکا۔ تو نی گوشی منا توبہ ہیں، پرچہ نی گڑا علامت قیامت مستریں یک علامتی ہمشیں۔ اشی ءَ چہ بعد نی درو توبہ کناں۔ کفار، مشرک، ظالم، درو آ گنداں کہ یک بلاہیں نشانی قیامت پورا بیت، مرچی روچ چنگو درآیگائیں۔ سمجھنا، اے بلاہیں خطرناکیں گپے۔ درو استغفار توبہ کناں، بلے نی توبہ کار نہ داں۔ نی توبہ کار نہ داں انسان۔ چم واسطہ انسان بایدیں توبہ بکن، موت ءَ چہ پیسر اور قیامت ءَ چہ پیسر۔ تو اے لہتے شروط آں علماء ذکر کتگاں۔ اور حدیث درو کایاں دیما انشاءاللہ۔ امام صاحب ادا سے آیات ذکر کتا توبہ بارہ۔ فرمائیتی اللہ جل جلالہ فرمائنے قرآن مجید تہا، وتوبوا الی اللہ جمیعا ایھا المؤمنون لعلکم تفلحون۔ اے مومناں، سورہ نور آیت نمبر 31 ہیں۔ اے مومناں، توبہ بکنے اللہ نیمگا درست۔ درو توبہ بکنے، رجوع بکنے، برویت اللہ نیمگا۔ اے مومناں، تاکہ شما کامیاب ببے۔ تو ادا یک چیزے حکم ہے، اللہ حکم دیگا ہے، امر ہے، حکم ہے اللہ ہے کہ توبہ بکائیں مومن۔ آ کہ توبہ نہ کنگے، اللہ تعالی یا حکمہ نزیرگا۔ اللہ تعالی حکم داتا نماز بوان، آ نوانی بزاں اللہ ءِ حکمہ ادا نہ کنگے، عمل نہ کنگے۔ ہمے پیما توبہ ہوں یک عملے، توبہ ہوں یا اللہ ءِ حکمے۔ توبہ بکن، تو اگر توبہ نہ کنے، معنی اشیں کہ امر اللہ ءِ حکم مخالفت کنگائے۔ اور دومی اشیں کہ توبہ ءِ فائدہ چی ایں؟ لعلکم تفلحون، تاکہ کامیاب ببے۔ کامیابی ہنچیں لفظے کہ چیا چہ مستر دگہ لفظ نہیں۔ یعنی درستیں انسانیت تمنا ہمشی کہ کامیاب ببی دنیا یا آخرت دوئینا۔ اور ادا مطلق ہے، یعنی تاکہ شما کامیاب بے۔ تو توبہ مستریں فائدہ ہمشی کہ اللہ تعالی گوشی کامیاب بے شما۔ چم واسطہ انسان اللہ نیمگا رجوع بکن۔ اے یک آیت۔ دومی آیت تہا اللہ تعالی فرمانی، وان استغفروا ربکم ثم توبوا الیہ۔ سورہ ہود آیت نمبر 3، ان استغفروا ربکم ثم توبوا الیہ، کہ شما توبہ استغفار بکنے، اللہ چہ بخشش بلوٹے رب العالمین، و توبوا الیہ، اور اللہ نیمگا رجوع بکنے۔ توبہ و استغفار فرق علماء گوشاں ہستیں۔ توبہ اور استغفار۔ لہتے چہ استغفار کنے، استغفر اللہ، استغفر اللہ، استغفار ہے۔ استغفار معنی بخشش لوٹگ، گناہ بخشش لوٹگ۔ توبہ معنی رجوع کنگ چہ گناہ اور اللہ نیمگا روگ۔ تو یک بارگیں کم کے فرق ہستیں۔ استغفار وقتی کہ ایوکا قرآن مجید تہا بیان بی یا نصوص شریعت تہا، تو استغفار معنی توبہ گے ہوں، استغفار گے۔ ہمے پیما اگر توبہ ایوکا بیان بی، گڑا اشی معنی استغفار ہوں کہ توبہ ہوں اشتوکا کہ دوئیں چیز کائیں۔ بلے وقتی کہ ہورا ذکر بتاں، ادا اللہ تعالی فرمائنے، استغفروا ربکم ثم توبوا الیہ۔ یا برے گوشتے استغفار بکنے، پدا گوشتے توبہ بکنے۔ تو استغفار ادا علماء گوشاں کہ فرق اے ڈولا بی کہ استغفار معنی ہمشیں گناہ یلہ کنگ اور کہ استیں بخشش لوٹگ۔ توبہ چیا چہ بستریں۔ اشکا گناہ یلہ مکن، گناہ یلہ بکن و اللہ نیمگا رجوع ہم بکن۔ اللہ نیمگا رجوع ہم بکن، عبادت بکن، دعا بلوٹ، فریاد بکن، یعنی رجوع الی اللہ ہم ببی۔ اے مستریں، یعنی عہدہ و درجہ توبہ، استغفار چہ۔ استغفار وقتی رب العالمین ببخشی اور پدا ترا ہما چیز کہ دوست بی آئی تر برسے۔ یک راہی روگائیں، راہ یکے ہمشیں گٹیں راہے، گرے بلاہیں کوہے گٹیں، سمجھے نا؟ تو اے راہ نہ روئے، اے راہ روئے، بلے اے راہ ترا منزل مقصودہ ہوں نہ با، گٹ نہیں، بلے منزل نہ با، دگہ نیمگے ترا با۔ تو استغفار توبہ ہمے ڈولا۔ استغفار ہمشیں تو اے گرا چہ ہوں ترا ببچاریں، اور توبہ ہمشیں کہ وترا ہم منزل مقصودہ ہم راہ ہم برک تو برسے۔ اے ڈولا کم کے فرق علماء بیان کنا۔ سیمی آیت رب العالمین فرمانی، یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا۔ اے مومنا، اللہ نیمگا رجوع بکنے، توبہ بکنے، استغفار بکنے۔ تو ادا اے آیاتانی تہا برات و عزیزاں ہمیں معلوم بی کہ اللہ رب العالمین مزنیں توبہ قبول کنوکے، مزنیں مہربانے، حکم دیگائیں، وت گشگائیں کہ بیایت رجوع بکنے۔ بیائے منی اللہ نیمگا، من شمئے توبہ قبول کناں۔ ان اللہ تواب رحیم۔ توبہ قبول کنوکے رب العالمین اور رحم کنوکے۔ تو دیمے حدیث، یکی حدیث بیان کناں۔ 13می حدیث کتاب ہے۔ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم چہ ما اشکو فرمائنتے، واللہ انی لاستغفر اللہ واتوب الیہ فی الیوم اکثر من 70 مرہ۔ اور دیگر روایت صحیح مسلم ہے، آ دیمی روایت ہے، آئی توکا اللہ تعالی نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ فی الیوم 100 مرہ۔ فرمائنی واجہ نبی صلی اللہ علیہ وسلم، اللہ قسم ہے، من استغفار کناں اور توبہ کناں، اللہ نیمگا رواں رجوع کناں یک روچے 70 رندا، اور یک روچے 70 رندا توبہ کنگائیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہما عظیم شخصیت کہ اللہ تعالی یہ درستیں گناہ، ہچ گناہی نہیں۔ ہما عظیمیں شخصیتیں کہ درستیں انسانیت ءَ چہ اللہ تعالی گیشتر دوستریں، مستریں و عظیم تریں رسولیں رب العالمین ءِ، دا قیامت ءَ رسولیں۔ تو آ گوشی کہ ما یک روچے 100 برا یا 70 یا 100 برا استغفار کناں۔ تو ہر کس کہ استغفار بکاں، آ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اتباع کنگا، اللہ رسول راہ روگا، اللہ رسول استغفار، رندگیری کنگا، اتباع کنگا، اور اللہ حکمان سرا عمل کنگا۔ اور ادا ای حدیث چہ ہم معلوم ہے کہ مارا چچو استغفار کنگ لوٹی، مارا چچو چچو ما گناہ کنیں۔ اور واجہ نبی صلی اللہ علیہ وسلم مارا سکارینتا ہم کہ ہما چیزاں چہ استغفار بلوٹے کہ ما نزاننے ہم، بازیں گناہ ہم، بازیں چیزاں ما نزانے ہم، لہتے ما زانے کنیں، لہتے نزانے کنیں۔ تو چمو اسا گیشتر چہ گیش استغفار لوٹی، توبہ لوٹی، اللہ نیمگا رجوع لوٹی انسانا، پرچی کہ دگہ ہچ طریقہ نیستیں کامیابی ءِ الا ہمے راہ انت، الا کہ اللہ رب العالمین معاف بکاں۔ اور اللہ تعالی غفور الرحیم، مہربان ذات۔ تو ای کہ استیں توبہ ءِ لہتے بیان اتاں۔ ہمے پیم برات و عزیزاں، توبہ کنگی چہ دو چیزاں۔ یکے ہما واجبے کہ تئی سرا استیں، ضروری ایں، آ نہ کتا، آئی ءَ چہ توبہ بکن۔ اور دومی، ہاں، گناہے تو کتا، معصیتے، آئی ءَ چہ توبہ بکن۔ بازیں مردم ہمے چیزے خیالا نہ کناں، گناہ چہ توبہ کناں، زنا ہے، نعوذ باللہ، دزی ہیں، ڈگی ہیں، ظلم ہیں، فساد ہیں، شی چہ توبہ ہیں۔ بلے نماز مبارک بھی نمازا ایشی ءَ یلہ کنگا کہ یلہ کتا، اے گناہ بلاہیں۔ اور گناہ نماز یک بلاہیں جدا یک بابے۔ علماء گوشاں، احادیثاں چہ ہمیں معلوم بی کہ نماز یلہ کنگ چہ دزیا، چہ شراب خوریا، چہ زناہا، چہ نعوذ باللہ اے دگہ اے گناہاں درستاں چہ مستریں۔ ہچی بلاہیں خطرناکیں گناہیں۔ بلے شیطان مارا ہمیں ڈولا رد داں کہ اے لہتے چیزاں ما توبہ کنیں، سودا چہ مثلاً توبہ کنیں، بلے آ نیمگا نماز نہ وانگی، ایشی توبہ نہیں، نہ کنگی۔ اے شیطان رد دیگی۔ زکات نہ دیگا، ایشی چہ توبہ نہ کن۔ بلے فراڈی کتا، ایشی چہ توبہ کن، پرچی توبہ کن، ممکن ہے ہمیں وجہ کہ دکان نہ چلی نی منی۔ نے چمو استا مردم معلوم بی، چمو استا نے سیدھا کن وترا۔ بلے آ ٹیما زکات نہ دیگیں، ایشی توبہ نہ کن۔ اور علماء گوشن کہ واجباتانی یلہ کنگ، اے مستریں گناہ، ایشی چہ مردم بایدیں گیشتر توبہ بکن۔ ایشی چہ مردم بایدیں گیشتر توبہ بکن۔ تو اے چندے مسائل تاں توبہ ہے اور انشاءاللہ دیما ابواباں دگہ مزید بیان بی۔ اللہ تعالی مارا شمارا ببخشیت و مہربانی بکن مئے سرا۔ اقول ما تسمعون، استغفر الله لي ولكم ولسائر المسلمين، استغفروه انه هو الغفور الرحيم، وصلى الله على نبينا محمد وعلى اله وصحبه.